بسم اللہ الرحمن الرحیم صلو علی النبی اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم دیار عرش سجائے گئے تیری خاطر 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 تمام پردے اٹھائے گئے تیری خاطر تمام پردے اٹھائے گئے تیری خاطر فلک پہ چاند ستاروں کا اہتمام ہوا فلک پہ چاند ستاروں کا اہتمام ہوا یہ سب چراغ جلائے گئے تیری خاطر یہ سب چراغ جلائے گئے تیری خاطر نمود شام طلوع سحر عروج بہار نمود شام طلوع سحر عروج بہار یہ سب کرشمے دکھائے گئے تیری خاطر یہ سب کرشمے دکھائے گئے تیری خاطر دیار عرش سجائے گئے تیری خاطر نہ تھا کچھ اور بجز اس کے مقصد تخلیق نہ تھا کچھ اور بجز اس کے مقصد تخلیق یہ دو جہان بنائے گئے تیری خاطر یہ دو جہان بنائے گئے تیری خاطر تیرے جمال سے کرنا تھا آشنا ان کو تیرے جمال سے کرنا تھا آشنا ان کو کلیم طور پہ لائے گئے تیری خاطر کلیم طور پہ لائے گئے تیری خاطر وہی تو فائز مقصد ہوئے زمانے میں وہی تو فائز مقصد ہوئے زمانے میں جو تیرے کوچے میں آئے گئے تیری خاطر جو تیرے کوچے میں آئے گئے
تیری خاطر یہ دو جہان بنائے گئے تیری خاطر، وہی نثار کے سرمایہ حیات بنے، وہی نثار کے سرمایہ حیات بنے، جو چند اشک بہائے گئے تیری خاطر، جو چند اشک بہائے گئے تیری خاطر، یہ دو جہان بنائے گئے تیری خاطر۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، اما بعد فقد قال اللہ تبارک وتعالی فی کتابہ الحکیم، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، والذین آمنوا اشد حبا للہ، صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین۔ معزز و محترم حاضرین، اللہ رب العزت کا ہم پہ بے انتہا فضل و احسان ہے کہ اس نے ہمیں نبی کریم آقائے نامدار باعث کون و مکان صاحب لولاک حضور پر نور سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی امت میں پیدا فرمایا اور امتی کہنے کا فخر عظیم عطا فرمایا۔ عزیزان محترم، غلامان مصطفیٰ اپنی قسمت پر جتنا بھی فخر کریں، شکر کریں، کم ہے کہ اللہ نے ہمیں سید المرسلین کی غلامی کا شرف عطا فرمایا۔ ہم کس کے غلام ہیں؟ جن کی خاطر ابھی کلام میں آپ نے سنا کہ یہ دو جہان بنائے گئے تیری خاطر، یہ دو جہان بنائے گئے تیری خاطر، جس کے لیے ہر چیز کی تخلیق ہوئی ہے، اس سے ہمارا تعلق ہے، جس کے لیے اس نے آسمانوں کو پیدا کیا، زمینوں کو پیدا کیا، شمس و قمر کو پیدا کیا، شجر و حجر کو پیدا کیا، اس محبوب کو راضی کرنے کے لیے اللہ رب العزت نے کیا کیا کیا، کیا کیا کیا، صرف کیا نہیں، کیا کر رہا ہے، کرتا رہے گا۔ زمین کو پیدا کیا نبی کے لیے اور قائم رکھا ہے بھی تو اپنے محبوب کے لیے، آسمان کو پیدا کیا محبوب کے لیے اور وہ آسمان قائم ہے بھی تو محبوب کے لیے، چاند کو پیدا کیا محبوب کے لیے، چاند قائم ہے بھی تو محبوب کے لیے، سورج کو پیدا کیا محبوب کے لیے اور وہ سورج قائم ہے محبوب کے لیے۔ اتنے کام میرے نبی نے یہ نہیں کہا کہ مولا چاند کو پیدا کر دے، چاند کو صبح سورج کو صبح طلوع کر، شام کو غروب کر دے، نبی نے نہیں کہا۔ نبی نے یہ نہیں کہا کہ زمین کو پیدا کر، بس نبی کو راضی کرنے کے لیے وہ خود کرتا رہا، کرتا رہا، کرتا رہا۔ نبی نے یہ نہیں کہا کہ مولا زمین پیدا کر میرے لیے، آسمان پیدا کر میرے لیے، چاند پیدا کر میرے لیے، میں خوش ہو جاؤں گا۔ نبی نے کبھی نہیں کہا۔ کسی حدیث میں ایسا ہے کہ حضور نے دعا کر کے زمین کی تخلیق ہوئی؟ نہیں۔ دعا کرنے کے بعد زمین پیدا ہوئی؟ نہیں۔ بس اللہ اپنے محبوب کو راضی کرنے کے لیے، میرا نبی چلے گا زمین بنا دوں گا،
میرے نبی کے لیے فرش بچھاؤں گا، میرے نبی کے لیے صاحبان بناؤں گا، میرے نبی کے لیے خمخمے لگاؤں گا، میرے نبی کے لیے چاند بناؤں گا، سب وہ کر رہا تھا، کر رہا ہے۔ نبی نے نہیں کہا، اب نبی کہتا ہے مولا میری امت کو بخش دے، میری خواہش ہے کہ یہ بخشے جائیں، مجھے خوش کرنے کے لیے جب اتنے کام تو کیا ہے، اب میں تجھ سے مانگ رہا ہوں کہ میری امت کو میرے حوالے کر دے۔ تو بندگان خدا کیسے نہیں بخشے گا رب تعالی، حق تعالی کس طرح معاف نہیں کرے گا کہ راضی کرنے کے لیے اتنے کام کر رہا ہے بغیر مانگے کہ اب میرا نبی دن رات مانگ رہا ہے۔ پیدا ہوا تو لوگوں نے دیکھا کہ میرا نبی کیا کہہ رہا ہے، ربی حبلی امتی، اے اللہ میرا نور محمد 1400 برس بعد آئے گا، تو آئے گا بعد، پہلے سے نبی تیری مغفرت کا سامان کر رہا ہے۔ آئے تو امتی امتی کہتے ہوئے، معراج میں پہنچے تو وہاں مولا پوچھے کیا کروں تم راضی ہو جاؤ، مجھے کچھ نہیں چاہیے، سب میرا ہے، میرے لیے ہے، مجھے فکر ہے تو میری امت کی ہے، وہاں بھی امتی امتی، مزار مبارک میں بھی امتی امتی۔ اب مانگنے کے بعد کیا ہماری مغفرت نہیں ہوگی؟ تو ان باتوں کو سوچا کرو، اللہ سے محبت پیدا ہو جائے گی۔ مومن ان باتوں کو سوچتا رہتا ہے، ان کو سوچتا رہتا ہے کہ میں کس کا غلام ہوں۔ انسان پیدا کیا، انسان پیدا تو بہت ہوئے ہیں، مگر کیسا انسان بنایا ہمیں؟ بنایا بھی تو کس کا بنایا؟ مصطفیٰ سے رشتہ پیدا ہو گیا، ابھی اور چاہیے کیا؟ تو مومن جب ان باتوں پہ غور کرتا ہے تو اللہ سے محبت کرتا ہے، اللہ کا دیوانہ ہو جاتا ہے۔ وہ اللہ سے محبت پیدا کرنے کے لیے بس حضور کی سوانح پڑھو، حضور کی سیرت پڑھو، حضور کو یاد کرو، حضور کی دھن میں رہو، دیوانے ہو جاؤ گے خدا کے۔ اللہ کی محبت پیدا کرنے کے لیے مصطفیٰ کو دیکھنا، بس مصطفیٰ کی شان سنتے رہو، دل محبت سے بھر جائے گا۔ کیسا محبوب ہمارا ہو گیا۔ انسان دینے والا ہر چیز دیتا، محبوب کو نہیں دیتا، محبوب کو نہیں، سب لے لے، محبوب کو دیکھنا بھی نہیں، دوسرا اگر دیکھے بھی تو گوارا نہیں کرتا۔ یہ کیسا مولا ہے کہ محبوب کو بھی ہمارے حوالے کر دیا۔ اس حضور کی نسبت پر غور کریں گے تو اللہ کے دیوانے بن جائیں گے۔ تو یہ مومنین کون؟ حضور کی نسبت پر غور کرتے رہتے ہیں۔ حق تبارک و تعالیٰ کا ہمارا بیان ہی شروع ہوتا ہے ان باتوں سے کہ اللہ کا سب سے بڑا احسان کیا ہے؟ حضور کا تعلق، حضور کی نسبت، سب سے بڑا احسان، سارے احسان اس کے بعد جنت، بعد جنت کی نعمتیں، بعد حوریں، بعد صحت، بعد حیات، بعد سب بعد، پہلے میرا نبی۔ تو مولا تعالیٰ فرماتے ہیں والذین آمنوا اشد حبا للہ۔ بہت جلدی، میں 9:45 بجے ختم کر لوں گا۔ ایمان والے کون؟ جو اللہ کو زیادہ چاہتے ہیں۔ یہ کون کہتا ہے؟ اللہ اکبر کہتا ہے۔ بندہ مومن کتنا، اس کا عمل کتنا، بندہ کتنا، اس کا عمل کتنا، اللہ کتنا، اللہ کتنا، یہ لفظ ہی نہیں اس کی ذات سے لگتا۔ اتنا اتنا نہیں، اس سے پاک ہے وہ، سب سے بڑی ذات، ہر بڑائی کا خالق، ہر بلندی کا خالق۔ بندہ کتنا، خواجہ حافظ کتنا، اس کا عمل کتنا، اللہ کہاں، خواجہ حافظ کہاں؟ اللہ کہتا ہے یہ مجھے بہت زیادہ چاہنے والا۔ اس کی چاہت کو زیادہ بتانے والا کتنا چاہتا ہوگا اسے؟ نہیں سمجھ میں آئی بات؟ یہ کتنا، اس کی محبت کتنی، اس کی کیفیت کتنی، اس کا جذبہ کتنا اللہ کے سامنے۔
اب اللہ اعلان کرتا ہے کہ یہ مجھے بہت زیادہ چاہنے والا، اس پر غور کرو کیونکہ یہ بہت بڑی چیز ہے۔ یہ اللہ تعالیٰ کی محبت پر جتنا غور و فکر کریں گے کم ہے، کیونکہ یہ ایک ایسی نعمت ہے، یہ مل گئی تو اللہ مل گیا، یہ مل گئی اللہ مل گیا۔ جسے اللہ کی محبت حاصل ہو گئی اللہ اس کا ہو گیا، اللہ اس کا ہو گیا۔ بس چاہنا وہ طلب پیدا ہونا، بس اللہ کی محبت کی طلب پیدا کرو۔ مولا فرماتے ہیں من احب لقاء اللہ، من احب لقاء اللہ احب اللہ لقاءہ۔ ایسی حدیث ہے نا، من احب لقاء اللہ، جو اللہ کی ملاقات کو چاہتا ہے، ذرا غور کریں آپ، جو اللہ کی ملاقات کو چاہتا ہے تو کیا کر، اللہ اس کی ملاقات کو چاہتا ہے۔ ملاقات کو چاہنے، ملاقات کے چاہنے والے کی ملاقات کو اللہ چاہتا ہے۔ من احب لقاء اللہ، جو اللہ کی ملاقات کو چاہتا ہے نا بندہ، اللہ اس کی ملاقات کو چاہتا ہے۔ ایک ہے بندے کی چاہت، ایک ہے اللہ کی چاہت، ایک بندے کی چاہت ہے، ایک اللہ کی چاہت۔ بندے کی چاہت کبھی پوری ہوتی کبھی نہیں ہوتی، کبھی، مگر اللہ کی چاہت، اللہ کی چاہت ہو کے رہتی۔ اللہ کی چاہت ہو سکتی ہے کیا، یہ سوچنا کفر ہے۔ اللہ کی چاہت ہوئے بغیر نہیں رہ سکتی، اللہ جو چاہتا ہے وہ ہو کے رہتا۔ اللہ کہتا ہے من احب لقاء اللہ، جو اللہ کی ملاقات کو چاہتا ہے اللہ اس کی ملاقات کو چاہتا ہے۔ معلوم کیا ہوا، چاہت کے ساتھ اللہ تجھے چاہنے لگا۔ یہ نہیں کہا کہ ملاقات کے چاہت کے بعد یہ کام کرنے کے بعد اللہ اس کی ملاقات کو چاہتا ہے۔ اللہ سمجھ میں آتا، اللہ کی محبت پیدا ہوئی، پھر اس کے بعد یہ کام کرنا ہے۔ مگر حدیث کیا بتاتی ہے، چاہت جو ہی پیدا ہوئی اس میں بھی، اس کی ذات میں بھی چاہت پیدا ہوئی۔ من احب لقاء اللہ احب اللہ لقاءہ، جو اللہ کی ملاقات کو چاہے گا اللہ اس کی ملاقات کو چاہتا ہے۔ تو سمجھ میں نہیں آتا، تیرے دل میں اگر اللہ کی محبت پیدا ہو گئی تو سمجھ کہ اللہ تجھے چاہتا ہے۔ میرے چاہنے کے بعد وہ کب چاہے گا، وہ چاہا یا نہیں چاہا، ڈاؤٹ ہی نہیں۔ تیری طلب خود بتاتی ہے کہ اللہ تجھے چاہتا ہے۔ اللہ کی محبت ہے یا نہیں ہے؟ ہے۔ اللہ تم سے محبت کر رہا ہے۔ من احب لقاء اللہ احب اللہ لقاءہ۔ میں محی الدین حافظ صاحب کو چاہتا ہوں، اب وہ مجھے چاہیں گے یا نہیں چاہیں گے مجھے معلوم نہیں، میں چاہتا ہوں، زمانے سے چاہتا ہوں، 30 برس سے چاہتا ہوں، وہ چاہتے ہیں، ان کے دل میں میری محبت پیدا ہوئی یا نہیں، یہ بندوں کی بات ہے۔ اللہ کی تعلق سے کیا، تیرے دل میں پیدا ہوئی محبت، سمجھ جا اللہ تجھے چاہتا ہے، خدا کی قسم، اس کے عزت کی قسم، دل میں تیرے محبت ہے کیا، دیکھ تیرے قلب میں اگر حب خداوندی ہے تو سمجھ کہ اللہ اس بندے کو چاہ رہا ہے۔ احب اللہ لقاءہ، اللہ اس کی ملاقات کو چاہتا ہے۔ نہیں سمجھ میں آیا؟ تم جیسا چاہتے ہیں ویسا اس کی چاہت ہے کیا؟ تمہاری جیسی چاہت ہے ویسی اس کی چاہت نہیں۔ اس کی چاہت اسے بولتے جو ہو کے رہتی، چاہتے ہی ہو جاتی۔ تو دیکھو کہ دل میں ہمارے محبت ہے تو بہت بڑی دولت ہے۔ مقصد تخلیق میں تم کامیاب ہو گئے، کامیاب ہو گئے۔ ساری عبادتوں کی جان اللہ کی محبت، نماز کی جان اللہ کی محبت، روزے کی جان اللہ کی محبت، زکوٰۃ کی جان اللہ کی محبت۔ ہاں محبت ہے تو سب کی جان ہے، محبت نہیں تو وہ سب بیکار ڈھانچے ہیں، خالی دکھانے کے ہیں۔ وہ مولا فرماتے ہیں الذین آمنوا اشد حبا للہ، ایمان والے کو کتنی بڑی دولت ملی ہے، کس کی محبت؟ نہیں سمجھ میں آیا؟ محبت کی کئی قسمیں ہیں۔ ایک محبت مباح ہے،
ایک محبت نفل ہے، ایک محبت مکروہ ہے، ناجائز ہے، ایک محبت فرض ہے۔ محبت کی کئی قسمیں ہیں، مکروہ، ناجائز، حرام محبت جانتے ہیں آپ، اسے اس کی تشریح کروں میں؟ صحیح صاحب سے بات پوچھ لینا۔ وہ محبت ناجائز ہے، اس پہ جوتے پڑیں گے، ناجائز، اللہ اس سے بچا لیا، اس سے بچا لیا۔ وہ محبت نہیں ہے، اب ہے کیا؟ ارادہ آتا ہے بھی تو سید سب کانپ اٹھتے ہیں، ارادہ آتا ہے، کون سید صاحب کو بھی ارادہ آتا ہے، استغفر اللہ، یہ کہاں جا رہا ہوں میں؟ یہ محبت مکروہ محبت ہے۔ ایک محبت ہے مباح محبت، آپ باہر جا رہے ہیں، کسی سے محبت کرتے ہیں، محبت سے پیش آتے ہیں، رواداری یہ تو سب سے کرنا ہے، محبت یہ قلبی جذبہ ہے، پڑوسیوں سے ملتے ہیں، یہ محبت کرنا مباح ہے، یہ آپ کریں یا نہ کریں۔ ایک ہے نفل محبت، اس پر ثواب مرتب ہوتا ہے، ثواب ملے گا۔ وہ محبت کس کی؟ سید صاحب اپنی زوجہ سے کرتے ہیں، دن رات میدو وڑے لے جا کے کھلاتے ہیں، بجی لے جا کے جاتے ہیں، کیا بولتے ہیں، گھی روسٹ لے کے جا رہے ہیں، سب لے جا کے اسے راضی کرنے میں دن رات لگا رہے ہیں۔ یہ حرام نہیں، نفل ہے، اپنی زوجہ کو خوش رکھتا ہے، وہ اللہ اس پر ثواب دے گا، کیونکہ ادھر نہیں کرے گا تو کہیں اور کرے گا، کسی اور سمت سے خود کو بچانے کے لیے کر رہا ہے تو ثواب ہے، عبادت ہے، وہ ایسے بھی کر رہا ہے۔ سید صاحب لے جا کے صبح ہوتی پونگل لے جا کے سامنے رکھ دیتی، محترمہ تناول فرمائیے، وہ بتا رہے ٹھہرو جی، نہیں کھا لیجیے نا، میں برش لے کے آتا ہوں، خود برش لے کے کھڑے ہوئے ہیں، پیسٹ ہاتھ میں ہے، ایک ہاتھ سے پیسٹ دے رہے ہیں، ایک ہاتھ میں برش، ادھر سے پونگل رکھ رہے ہیں، یہ کیا ہے؟ یہ نفل محبت۔ ایک محبت ہے فرض محبت، فرض محبت، وہ محبت ہے اللہ و رسول سے محبت، وہ اللہ و رسول کی محبت، وہ فرض ہے، کرنا چاہیے۔ کیا وجود دینے والے سے محبت نہیں کریں گے؟ اناق دینے والے سے محبت نہیں کریں گے؟ بصارت دینے والے سے محبت نہیں کریں گے؟ کلام دینے والے سے محبت نہیں کریں گے؟ ارادہ دینے والے سے محبت نہیں کریں گے؟ حرکت دینے والے سے محبت نہیں کریں گے؟ اگر حرکت بند ہو جائے تو حال کیا ہوگا ہمارا؟ کیا حال ہوگا؟ کھڑ نہیں سکیں گے۔ کھڑنا چاہتا ہے تو وہ کھڑاتا ہے، بیٹھنا چاہتا ہے وہ بٹھاتا ہے، چلنا چاہتا ہے چلاتا ہے، بولنا چاہتا ہے کہلواتا ہے، سننا چاہتا ہے سناتا ہے۔ سننے کے لیے تو نے کبھی دعا نہیں کی؟ اللہ مجھے یہ بات سنا دے، کبھی کسی نے دعا کی؟ نہیں، تیرے ارادے کے ساتھ اس کا فعل، اس کی عطا، تو اس سے محبت کرنا فرض ہے۔ چاروں ناچار انسان ہے، عقل ہے، تمیز ہے، انسانیت ہے، تو اللہ سے محبت کرے گا، کرنا چاہیے۔ اب اللہ یہ نہیں کہتا اللہ محبت کرو نہیں کہتا ہے، فرض چیز کو کہتا ہے یہ مجھ سے محبت کر رہا ہے۔ نہیں سمجھ میں آئی بات؟ اتنی چیزیں دے کر محبت تو کرنا ہے نا۔ فیض کو میں روزانہ 1 لاکھ روپے دوں گا تو وہ محبت کیے بغیر رہ نہیں سکتا۔ اگر انسان ہے تو محبت کرے گا۔ روزانہ بلا تشبیہ لاکھ روپے دے رہا ہوں اور وہ محبت کیا تو بولتا ہے یہ مجھ سے بڑی محبت کرتا ہے۔ اللہ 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 اللہ، والذین آمنوا اشد حبا للہ، ایمان والے اللہ کو زیادہ چاہتے ہیں۔ اس آیت سے پہلے کیا اللہ سب سے زیادہ چاہتا ہے۔ تو چاہے گا تو تیری حیثیت سے چاہے گا، وہ اپنے شان کے موافق چاہتا ہے، بغیر طلب کے چاہتا ہے۔ اسے کسی چیز کا کوئی فائدہ پہنچا نہیں سکتا، فائدہ پہنچتا نہیں اللہ کی ذات کو، فائدہ پہنچا کر چاہتا ہے۔
اللہ سمجھ میں نہیں سمجھ میں آیا؟ بصارت دے کر چاہتا ہے، کلام دے کر چاہتا ہے، ارادہ دے کر چاہتا ہے، دولت دے کر چاہتا ہے، صحت دے کر چاہتا ہے، حیات دے کر چاہتا ہے، مغفرت دے کر چاہتا ہے، جنت دے کر چاہتا ہے، دیتا رہتا ہے۔ ایسے مولا سے کون نہیں محبت کرے گا؟ والذین آمنوا اشد حبا للہ، ایمان والا اللہ کو بے انتہا چاہتا ہے۔ پوری تعریف، مکمل تعریف بندہ مومن کی اس میں ہے۔ جو قرآن میں جگہ جگہ ایمان والوں کا تذکرہ کیا ہے، ان کی تعریف بیان کیا ہے، ان کے اوصاف بیان کیا قرآن۔ انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم۔ ایمان والوں کی تعریف کیا؟ ایمان والے کسے بولتے ہیں؟ اللہ کیا بولتا ہے؟ انما المؤمنون الذین اذا ذکر اللہ۔ مومن کون؟ ایمان والوں کے سامنے جب اللہ بولتے ہی ان کا دل مچل جاتا، سینے سے نکلنا چاہتا دل۔ اللہ بولتے ہی وہ کیسے ایمان والے، اللہ ہمیں بھی ان ایمان والوں کا صدقہ عطا فرما۔ ایسے ایمان والے ہیں جبھی تو اللہ نے کہا نا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم۔ آئے ہائے، وہ کیسے دل ہوں گے؟ اللہ جن دلوں کی تعریف کرتا ہے، کہتا جب میرے محب بندے کے سامنے میرا نام کوئی لے تو اس کا دل مچلتا ہے، کہاں پٹنا بھی ہے، پیار میں تڑپ پٹتا ہے وہ۔ اللہ بولتے پہلے پیار تڑپ جاتا ہے، وہ کس کا نام لے رہا ہے؟ وَإِذَا تُلِيَتْ، پھر دوسری نشانی بتاتے ہیں، ہو رہے ہیں کیا؟ جب اس کے سامنے میری آیتیں تلاوت کی جاتی ہیں، زادتہم ایمانا، تو اس کا ایمان بڑھتا جاتا ہے، جھومتا جاتا ہے، یقین بڑھتا جاتا ہے، اللہ کی ذات پر اسے یقین آ جاتا ہے۔ ایک ایک آیت پڑھتا ہے بندہ مومن، اس کا یقین بڑھتا جاتا ہے۔ یہ بھی تعریف، یہ ایک تعریف ہے۔ ایمان والے کے سامنے 10-15 منٹ جب اللہ کا نام، مجھے بول دو کچھ پرابلم ہے، جب اللہ کا نام لیا اب دیکھنے کی ضرورت ہے، یہ کیفیت ہمارے دل میں ہے الحمدللہ، نہیں تو فکر کرو۔ اللہ کہتا ہے ایمان والے کے سامنے جب اللہ کا نام سنے، اللہ کا ذکر کیا جاتا ہے تو اس کا دل مزہ لیتا ہے، مست ہو جاتا ہے۔ کس کا نام سن رہا ہوں میں؟ یہ گندے کان، یہ گندی زبان، میرے اللہ کا نام، ذکر اللہ کے ساتھ اس کا دل کہاں پٹتا ہے، مچل اٹھتا ہے۔ کیوں؟ کیونکہ مذکور اس کا محبوب ہے، مذکور اس کا محبوب ہے، صرف معبود ہی نہیں، معبود محبوب ہے۔ بابا حقیقت میں محبت اسی سے ہوتی ہے۔ اللہ وہ محبت ہمیں عطا فرما دے۔ سب محبتیں بیکار کی، جھوٹی محبتیں، کوئی محبت نہیں کرتا مخلوق میں، جھوٹ بات، لوس بات۔ تمل میں کیا بولنا؟ سب دھوکا۔ بیوی مجھے بہت چاہتی، تجھے نہیں چاہتی، تیری کسی چیز کی وجہ سے چاہتی ہے۔ میں بیوی کو بہت چاہتا ہوں، نہ بیوی چاہتی مرد کو، نہ مرد چاہتا بیوی کو، نہ دوست چاہتا دوست کو، نہ باپ چاہتا بیٹے کو، نہ بیٹا چاہتا باپ کو۔ مطلب کو چاہتا ہے، ہر ایک مطلب کے لیے چاہتا ہے۔ چاہت بندہ نہیں کرتا، ضرورت بولو اسے، چاہت نہیں۔ شوہر کو بیوی چاہتی ہے ضرورتاً، شوہر بیوی کو چاہتا ہے ضرورتاً،
بھائی بھائی کو چاہتا ہے ضرورتاً، اللہ بندے کو چاہتا ہے محبت، بندہ اللہ کو اگر چاہے تو وہی چاہت، اللہ ہی چاہتا ہے، اللہ کے سوا کوئی چاہتا نہیں۔ حقیقت میں حقیقی محبت اگر کوئی کرتا ہے تو اللہ ہی اپنے بندے سے کرتا ہے، بندہ اسی کو بھول بیٹھا ہے۔ اگر یہ محبت صحیح ہوتی، یہ بچوں کو پڑھاتے نا ماں باپ، پڑھا کے امریکہ بھیجتے، بچے سے مجھے بڑی محبت، بچہ اچھا رہنا، بچہ اچھا رہنا، امریکہ کو جا کے موت کی خبر سننے کے بعد انا للہ بھی پڑھتا نہیں، بچہ مر گئے کیا محی الدین حافظ صاحب دفن کر دو، وہاں رام روم میں دفن کرو، کتنا پیسہ ہونا آپ کو، دفن کر دو، بولتا ہے واقعہ میں دیکھا، یہ واقعات ہیں۔ کیا کی محبت، ماں چاہتی، ماں چاہتی، ان کا فضل ہو تو چاہتی۔ اگر بچہ بوجھ بن جائے، بچے کو جاب نہ ملے، نوکری نہ رہے، تو ماں چاہے گی؟ ایک دن 2 دن، یہ کب تک با مصیبت جا اب محبت کے بجائے مصیبت بن گیا بچہ، تو یہ محبت نہیں، بوجھ بنتے ہی چاہنے والے کی محبت ختم۔ جب تک مجھ سے فائدہ حنیفہ کو رہے گا، حنیفہ مجھ سے محبت کرے گا، مجھے جب حنیفہ سے محبت رہے گی، حنیفہ سے فائدہ پہنچے گا، میں اسے چاہوں گا۔ تو معلوم ہے بیچ میں کیا ہے، محبت نہیں، ضرورت ہے۔ ضرورت ہے۔ اللہ تعالیٰ کی ذات بس بے غرض چاہتا ہے، بے غرض چاہتا ہے، بے غرض چاہتا ہے۔ ہاں، والذین آمنوا اشد حبا للہ، ایمان والے اللہ کو بے انتہا چاہتے ہیں، حد ہی نہیں۔ تو ایمان والوں کی تعریف قرآن میں کئی مقامات پر ہے۔ ایک مقام پہ قد افلح المومنون الذین هم فی صلاتهم خاشعون۔ ایک نشانی بتاتے مولا، مومن کون؟ جو اپنی نماز میں خشوع کرتا ہے۔ مومن کیا کرتا ہے؟ ایک اس کی شان بتا رہے ہیں۔ ایمان والوں کے اوصاف خدا بیان کر رہا ہے، یہ محبت نہیں تو کیا ہے؟ قد افلح المومنون الذین هم فی صلاتهم خشوع کرتے ہیں۔ والذین عن اللغو معرضون، وہ ایمان والے کیا کرتے ہیں؟ بیہودہ کاموں سے منہ پھیر لیتے ہیں۔ ایمان والوں کا ایک کام کیا ہے؟ خشوع کرتے ہیں۔ ایک کام کیا؟ جب بیکار کے کاموں کو دیکھتے ہیں تو اعراض کر لیتے ہیں، منہ پھیر لیتے ہیں۔ والذین هم للزکاۃ فاعلون، وہ ایمان والے کیا کرتے ہیں؟ اپنے باطن کو پاک کرتے رہتے ہیں، اپنے باطن کو، زکاۃ سے مراد زکاۃ دینا نہیں، اپنا تزکیہ کرتے رہتے ہیں، ہمیشہ اپنے باطن کو دیکھتے رہتے ہیں، کیونکہ یہاں ان کی محبت رہنے کی جگہ ہے۔ ہمیشہ ایمان والا اپنا تزکیہ کرتا رہتا ہے۔ اس کے بعد حفاظت کرتے ہیں، اپنی شرمگاہوں کی حفاظت کرتے ہیں۔ اللہ کہاں تک اتر کے تمہاری تعریف کر رہے ہیں؟ ایمان والے کیا کرتے ہیں؟ اپنی شرمگاہوں کی حفاظت کرتے ہیں، نماز میں خشوع کرتے ہیں، اپنے باطن کو صاف کرتے رہتے ہیں، بیہودہ کاموں سے منہ پھیر لیتے ہیں۔ کئی مقامات پر تعریف۔ ایک تعریف ایسی ہے جس میں ہر صفت آ گئی مومن کی۔
نماز پڑھتے ہیں، نماز میں خشوع کرتے ہیں، بیہودہ باتوں سے منہ خود کو پھیر لیتے ہیں، اب وہاں روزے کی بات نہیں رہی، روزے کی بات حج کی بات ہے، سمجھ میں آ رہا، کوئی بولنا چاہتا ہوں میں، مگر والذین آمنوا اشد حبا للہ ایک ایسی تعریف ہے جس میں مومن کی تمام تعریفیں آ گئیں۔ ایمان والا اللہ کو بے انتہا چاہتا ہے۔ بور ہو رہے ہیں کیا؟ محبت ایک ایسی چیز ہے، وہ آنے کے بعد محبوب کی ناراضگی کا کوئی کام محب کر ہی نہیں سکتا۔ والذین آمنوا اشد حبا للہ، اس کا معنی کیا ہے؟ مومن کبھی حسد نہیں کرتا، مومن کبھی ریا نہیں کرتا، مومن کبھی کبر نہیں کرتا، مومن کبھی جھوٹ نہیں بولتا، مومن کبھی غیبت نہیں کرتا، مومن کبھی چراتا نہیں، مومن کبھی پیٹھ پیچھے کسی کی برائی نہیں کرتا۔ یہ تمام صفات اس میں آ گئے۔ کیوں نہیں کرتا؟ حسد کریں گے تو میرا محبوب ناراض ہو جائے گا، ریاکاری کروں گا محبوب ناراض ہو جائے گا، غیبت کروں گا میرا محبوب ناراض ہو جائے گا، چوری کروں گا محبوب ناراض ہو جائے گا۔ کیوں؟ کیونکہ اس کے دل میں اللہ کی محبت ہے۔ اللہ کی محبت آنے کے بعد عمل کے لیے ابھارنے کی ضرورت نہیں، یہ عمل کر بولنے کی ضرورت نہیں، محبت خود عمل کرواتی ہے، محبت نیکی کرواتی ہے، گناہوں سے روکتی ہے۔ سارے گناہوں سے بچنے والا کون؟ محب اللہ۔ ساری نیکیوں کا کرنے والا کون؟ اللہ کا چاہنے والا۔ مومن ہر گناہ سے بچتا ہے۔ سمجھا محی الدین؟ آپ سب سمجھانا، مومن حسد نہیں کرتا، مومن کبر نہیں کرتا، مومن غیبت نہیں کرتا، مومن چوری نہیں کرتا، مومن بد نظری نہیں کرتا، اور مومن خیرات کرتا ہے، مومن صدقات دیتا ہے، مومن نماز پڑھتا ہے، مومن نیکیاں کرتا ہے۔ کس میں ہے؟ والذین آمنوا اشد حبا للہ۔ جب محبت پیدا ہو جاتی ہے تو محبوب کی مرضی کے خلاف کوئی عمل کر ہی نہیں سکتا آدمی۔ اللہ حضرت رابعہ فرماتی ہیں تاصل الہ وانت تظہر حبہ، تاصل الہ وانت تظہر حبہ، ھذا لعمری فی الخیاس بدیع۔ اللہ کی نافرمانی بھی کرتا ہے اور کہتا ہے میں اللہ کو چاہنے والا ہوں۔ آپ سے بولیں گے نا، یہ عجیب بات ہے، یہ عجیب بات، عجب دعویٰ کر رہا ہے کہ محبت کا بھی دعویٰ کرتا ہے اور نافرمانی بھی کرتا ہے۔ کیوں؟ اللہم صلی علی سیدنا محمد تاصل الہ وانت تظہر حبہ، ھذا لعمری فی الخیاس بدیع، لو کان حبک صادقا لاطعتہ۔ اگر تیری محبت سچی ہوتی تو اطاعت میں لگ جاتا، کیونکہ ان المحب لمن یحب مطیع۔ محب کسے بولتے ہیں؟ جو مطیع و فرما بردار رہتا ہے۔ محب کا ایک معنی کیا؟ فرما برداری کرنا۔ تو جب محبت آ جاتی ہے تو بندہ نافرمانی کر ہی نہیں سکتا اور نیک اعمال کے بغیر رہ نہیں سکتا۔ مولا فرماتے ہیں والذین آمنوا اشد حبا للہ، ایمان والا صرف چاہتا ہی نہیں، عشق کرتا ہے۔ یہ عشق کرتا ہے، ایک مباح محبت، ایک مکروہ محبت، ایک نفل محبت، ایک فرض محبت۔ یہ ایمان والا زیادہ محبت کرتا ہے، یعنی صرف محبت ہی نہیں، محبت میں سب سے اونچی محبت کرنے والا کون؟ اللہ کا ماننے والا۔ تو بندگان خدا، یہ دولت بہت بڑی چیز ہے، بہت بڑی چیز ہے، اسے حاصل کرنے کی ضرورت ہے۔ جتنی بھی محبت
اللہ کے ذات سے کریں گے وہ کم ہے اس ذات کے سامنے، اس ذات کے سامنے بہت کم ہے۔ تو اللہ کی محبت کو حاصل کرنے کے بے شمار طریقے ہیں، بے شمار۔ ختم کر لیتا ہوں۔ آسان ایک طریقہ ہے۔ کیا طریقہ؟ بہت آسان، یہ بول کے چلے جاتے۔ اللہ کی محبت پیدا کرنے کا، اللہ کے محب بننے کا آسان طریقہ وہ کیا ہے؟ کسی محب کے محب بن جانا، کسی محب کے محب بن جانا، یعنی کسی اللہ کے چاہنے والے کے چاہنے والے بن جانا۔ سب سے آسان طریقہ، بے شمار طریقے ہیں، اس میں ایک آسان طریقہ کیا؟ چاہنے والے کے چاہنے والے بن جاؤ۔ جو اللہ کو چاہتا ہے اسے تم چاہنے لگ جاؤ۔ تم جیسی محبت کرنا ہے ویسی نہیں بھی کریں گے تو محبین میں تمہارا نام آ جائے گا۔ بور ہو رہے ہیں کیا؟ 5-10 منٹ۔ حضرت ابراہیم بن ادھم، یہ بہت بڑے بہت بڑے بہت بڑے بہت بڑے اللہ کے ولی، اللہ کے چاہنے والے۔ ابراہیم بن ادھم یہ کون تھے؟ بادشاہ وقت، یہ بادشاہ تھے۔ بادشاہی کو چھوڑ کے فقیری کو حاصل کیے۔ اللہ کی محبت کے لیے انہوں نے کیا کیا؟ بادشاہی کو ترک کیا، تارک سلطنت۔ آج بھی بہت سے اللہ کی محبت کا دعویٰ کرنے والے ہیں، وہ کیسے متروک ہیں، وہ دنیا ان کو ترک کر دی تو وہ کیا کرتے؟ دین کی طرف آتے۔ دنیا میں کچھ کام نہیں۔ آج جو علماء بنتے ہیں وہ بھی کیسے بولو؟ ایک باپ کے 3 بیٹے ہیں تو اچھا پڑھنے والے کو ڈاکٹر بناتا، 4 بیٹے، ایک ڈاکٹر دیکھتا ہے اچھا ایسے ڈاکٹر بنا دو، اس کے بعد اس سے کچھ کم ہے اسے انجینئر بنا دو۔ اور ایک بچہ ہے ڈاکٹری میں دیکھ سائنس پڑھاتا، نہیں سمجھ میں آتا، میتھس سمجھتا نہیں، جغرافیہ کچھ بھی چاہتے ہیں، یہ بیٹھ جاتا ہے، بھائی اسے مدرسے میں ڈال دو۔ کچھ بھی جسے نہیں آتا اسے مدرسے میں ڈالتے۔ آج ایسے علماء بنتے ہی سو، یہ میرے علماء نہیں، یہ ایک بیٹا لاڑلا بیٹا، ایک بیٹا، اللہ اس کے باپ کو جنت میں کہاں ہے؟ اللہ اکبر، قربان کر دیا۔ اب جو بن رہے علماء، کچھ بھی 6 بیٹوں میں 5 بیٹے جاب کر رہے ہیں، ایک کو ڈالتا ہے، وہ بھی جو بیکار ہوتا ہے نا، کسی میں اس کے وہ بیٹا اٹھ بیٹا اٹھ، مدرسے عامر کلیمی میں ڈالو۔ اچھا میں ایسا سمجھا۔ ہاں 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 ہاں، اچھا میں ایسا سمجھ گیا، کیونکہ میں مدرسے سے آپ اس کے ناظم ہیں، تو جو سب میں بیکار ہوتا اسے کیا میں ڈالتے؟ یعنی دنیا جسے لات مار دیتی اسے، یہ ابراہیم بن ادھم بادشاہی کو چھوڑ کے فقیری حاصل کیے۔ یہ علماء کا پیراں کون بولو؟ آپ کے آج کے پیراں، دنیا جسے ترک کر دیتی، ماں باپ اسے عالم بناتے، اب وہ مدرسے میں بھی جو بیکار ہو جاتا وہ پیر بن جاتا۔ مدرسہ جو سمجھ میں آتا ہے، اب آج کل پیری مریدی بہت آسان، سائنس نہیں آنا اسے، جغرافی نہیں جاننا، ہسٹری نہیں جانتا، حدیث نہیں جانتا، فقہ نہیں جانتا، کچھ مدرسے میں نکالو بھائی سے بولے بات، انہیں کیا کرتا؟ کسی پیر کا مرید بن کے خلیفہ بن جاتا۔ چل رہا ہے بابا، ایسا ہو رہا ہے۔ تو حضرت ابراہیم بن ادھم وہ تارک سلطنت تھے۔ یہ سب آج کے جو ہیں بن رہے ہیں علماء صوفیہ، وہ متروک ہیں،
دنیا ان کو ترک کر دی، دنیا کمانے کا ایک سال، اس سے بھی بدتر، ہاں جو دنیا میں بیکار ہو جاتا وہ مدرسے میں ڈالتے، جو مدرسے میں بیکار ہو گیا اسے پیر بناتے، جو پیری مریدی میں بیکار ہو گیا انہیں مشائخی، کچھ بھی معلوم، 4 گھیر کھینچ یا 1 2 3 لکھ، 1,11,000 روپے۔ سب سے بہترین دھندا کیا بولے تو چھو منتر، اسے انگلش نہیں آتی، اسے اردو نہیں، اسے تامل نہیں، عربی تو بہت بڑی بات وہ بھی نہیں، مدرسے میں بھی نہیں، اس کے بعد پیری مریدی، پیر مار کو چلاتا، کچھ بھی سمجھتا نہیں، اب وہ دیکھتا کیا کرنا، مشائخ بنتا، لاسٹ۔ اچھا تو عرض یہ کر رہا تھا، کیا کہہ رہا تھا، ابراہیم بن ادھم، ایسے سب نہیں با، ایسے سب نہیں، ہاں مگر اکثر ایسے ہی ایک آدھ الگ ہے۔ پہلے کیا تھا، اکثریت اللہ والوں کی تھی، آج جو ہے نا اکثریت یہ ہے، اب مجھے کیا بولنے، وہاں بھی بولتے ہیں، کیا بولتے ہیں، جو حق ہے بولتا ہوں، مجھے کیا بولتے ہیں بولو، نہیں ہے تو مجھے بتا دو میں مان لیتا ہوں۔ اچھا تو کیا کہہ رہا تھا، اسی لیے جو ہے نا دین کی قدر چلی گئی، اچھا جو ذہین ہے اسے مدرسے میں ڈالو، اب فرقے بن گئے، انہیں ایک بولا، انہیں ایک بولا، وہ فرقہ، یہ فرقہ، غلاٹا ہو گیا۔ تو عرض کرتا ابراہیم بن ادھم رضی اللہ تعالی عنہ، یہ بہت بڑے ولی، سلطنت کو ترک کر کے آپ فقیر بنتے ہیں۔ واقعہ بول دوں پورا، ایک دفعہ آپ محل میں لیٹے ہوئے، رات کا وقت، رات کا سما ہے، آپ کے آرام کرنے سے پہلے ایک خادمہ آتی، آپ کے بستر پر 100 کلو پھول ڈالتی، گلاب کے پھول، کیسا بستر ہوگا بادشاہ، 100 کلو گلاب کی پتیاں، اس پہ کانٹے نہیں، اس کا ایک کام ہی تھا، ایک ڈپارٹمنٹ تھا، وہاں نہ وہ پہلے پھول لانے والا ایک لاتا، صحیح سب پھول لے کے جاتے، اس کے بعد ہے نا خادر آ کے بولتا چیک کرنے والا ایک، پھر اس کے بعد پھول خوشبودار ہیں یا مرجھائے ہوئے اسے دیکھنے والا ایک، اس کے بعد ایک خادمہ رہتی، وہ آ کے پورا سیج پہ سجا دیتی پھولوں کو، اس کے بعد آپ تمام کاموں سے فارغ ہو کے آ کے وہ پھولوں کی سیج پہ سوتے۔ کون؟ اللہ اللہ، یہ تو مشائخ میں چلے گئی، پھر ادھر آ جاؤ با، وہ تو ہو گیا نا، مشائخ چلے گئے، ہاں ابراہیم بن آ کے آرام کرتے، آ کے اس پہ لیٹ جاتے، سو جاتے۔ ایک دفعہ بہت بڑا واقعہ ہے، اجازت ہے تو بولتا ہوں، واقعے میں واقعہ آ گیا، تو حضرت ابراہیم بن ادھم، یہ کون ابراہیم بن ادھم؟ اچھا میں سمجھاؤں گا بات کیا ہوئے، وہ یہ بادشاہی کا دور، سو جاتے۔ ایک دن خادمہ کر رہی تھی، صبح سے تھکی ماندی تھی، دیکھیں یہ پھولوں پہ کس طرح سوتے ہوں گے لوگ، کیا سوچی، پھولوں کی سوچ پہ، سیج پر بادشاہ کیسا سوتا، بادشاہ تو ابھی آنے میں وقت لگے گا، تھوڑی دیر لیٹ کے دیکھیں گے، کس پر، پھولوں کی سیج پہ لیٹی نا، اب وہ فقیر نہیں، پھولوں کی سیج، خوشبو مہک رہی ہے، وہ جل رہا ہے، لیٹی نا، آنکھ لگ گئی، آنکھ لگنا تھا، بادشاہ آیا، آ کے دیکھو تو ارے شیطان میرے سیج پہ سو رہی ہے، ابراہیم بن ادھم، بولے اسے کوڑے لگاؤ، کتنی بے ادب ہے، لیٹی اور سو بھی گئی، میرے آنے کا وقت تھا، آنکھ لگ گئی۔ اب بادشاہ کا حکم نافذ ہوا، جلاد کھڑا کوڑے برسانے لگا، ایک مار، پہلے تکلیف ہوئی سے، دوسری ضرب لگی، رونے لگی، تیسری ضرب پہ ہنسنے لگی، ہنسی آ گئی، بادشاہ نے کہا روکو، مار پڑنے پر رونا چاہیے، پہلی ضرب میں تو تکلیف ہوئی سے، اب ہنستی کیوں ہے؟ نہیں سرکار معاف کرنا، ایک خیال آ گیا، ایک خیال پہ مجھے ہنسی آ گئی، کیا آیا، کیا خیال آیا تجھے؟ اب تو سمجھ میں آتا نا با، اتنے باتاں نہیں تھے تو سمجھ، سرکار دل میں ایک بات آئی، ایک لمحے کے لیے میں اس سیج پر لیٹی تو میرے اوپر کوڑے پڑ رہے ہیں، کوڑے برس رہے ہیں، جو ہمیشہ اس پر آرام کرے اس کا حال کیا ہوگا؟ ایک تیر، ہاں وہ بادشاہ تھے اس زمانے کے، وہ زمانہ
اللہ اکبر. زمانے نبوت سے قریب، جتنا قریب ہوگا اتنی نیکیاں. یہ سب گناہگاریاں دوری کی وجہ سے. 1400 برس. جا میں معاف کر دیا، جا. بادشاہ اب ساری رات جاگتا ہے، نیند اڑ گئی. کیا بات بولی، کیا بات. سمجھے آپ. تو پھر ایک رات گزری. دوسری رات بادشاہ پھر ویسے ہی سیج سجا، آپ آ کے لیٹ گئے. تو لیٹے ہیں، رات کے 2-3 بجے ہوں گے. محل کے اوپر کسی کے دوڑنے کی آواز آئی. اب فوراً خادم کو بولا، جا کے دیکھ اوپر کون دوڑ رہا ہے، محل کے اوپر کون آیا. تم لوگ کیا سو گئے تھے؟ بولے نہیں سرکار، ہم تو برہنی تلواروں کے ساتھ کھڑے ہوئے تھے. کون آ گئے؟ جاؤ جا کے دیکھو. جا کے دیکھتے ہیں تو ایک آدمی کچھ ڈھونڈ رہا ہے. پکڑ لیا اسے. بولے کیسا آیا؟ چل. بادشاہ بولے لاؤ اسے. سمجھ میں 10 منٹ میں جلدی جلدی بولتا ہوں. بادشاہ نے کہا کیسے داخل ہوا تو؟ نے کہا معاف کرنا سرکار، بڑی مجبوری ہو گئی، بہت پریشان تھا میں، مجبوری میں آ گیا، پریشانی میں آ گیا، گستاخی معاف. کیا ہو گیا؟ نہیں میرا اونٹ کھو گیا. کیا بولتا ہے؟ میرا اونٹ کھو گیا، گم ہو گیا. بادشاہ بولے پکڑو اسے. چور بچنے کے لیے بولتا ہے ارے بدتمیز، جھوٹے، اونٹ کھو گیا تو جا جنگل میں جا کے دیکھ، بیابان میں جا. چھت کے اوپر کیسے سیڑھیاں چڑھ کے آئے گا اونٹ؟ تو بولا اونٹ کیسا رے اوپر آتا؟ اونٹ کہاں ملے گا اوپر؟ میری چھت کے اوپر کہاں ملے گا؟ تو کھڑ جاتا. جہاں پناہ، جہاں ہاتھ میں تسبیح تھی بادشاہ کے، جہاں پناہ اونٹ چھت پہ نہیں ملتا، اسی طرح خدا اس بستر پر نہیں ملتا. خدا کیسے اس بستر پر ملے گا؟ بس یہ سننا ہی تھا. بادشاہ کے دل کی دنیا بدل گئی. لمبا واقعہ ہے یہ سب. آپ سلطنت کو ترک کر دیے، فقیروں میں چلے گئے، ہو گئے ولی بن گئے. اب ولایت کے بہت اونچے مقام پر آپ فائز ہو گئے. ایک دفعہ رات ہوئی، رات میں خواب میں دیکھتے ہیں کہ ایک فرشتہ آسمان سے نازل ہوا اور اس کے ہاتھ میں ایک کتاب تھی. یہ بول کے ختم، اور کچھ لکھ رہا ہے بیٹھ کے. کیا کر رہا ہے؟ لکھ رہا ہے. آپ آگے بڑھے، جا کے پوچھے بھائی تو کون ہے؟ اندھیری رات ہے اور رات میں لکھ رہا ہے، چراغ کی بھی ضرورت نہیں، کچھ لکھتا چلا جا رہا ہے. تو اس نے کہا کہ ابراہیم. آپ چونک گئے. ابراہیم، میں اللہ کے چاہنے والوں کے نام لکھ رہا ہوں. اللہ کے چاہنے والوں کے نام لکھ رہا ہوں. تو آپ اللہ کی محبت میں بادشاہی ترک کر کے، مرید بن کر، مجاہدات کر کے اس مقام پہ پہنچ گئے تھے. اب آپ کے دل میں خواہش پیدا ہوئی. بولے اے ملک کریم، اے فرشتے، کیا اس اللہ کے چاہنے والوں میں میرا بھی نام ہے؟ ہاں. کیا پوچھتے ہیں؟ کیا میرا بھی نام ہے؟ اب وہ دیکھتے نہیں، تمہارا نام نہیں. ایک شاک ہوا آپ کو، ایسا دکھ ہوا کہ آپ کی چیخ نکل گئی اور بے ہوش ہو گئے، بے ہوش ہو کے گر گئے. پھر تھوڑی دیر کے بعد اٹھتے ہیں تو وہ فرشتہ ویسے ہی بیٹھا ہوا ہے. پھر پکڑ لیتے اس کا ہاتھ. کون؟ ابراہیم بن ادھم. پکڑ کے بولتے اے اللہ کے بندے، تجھے اللہ اور رسول کا واسطہ ایک کام کر دے، چاہنے والوں کے نام پڑھ. اب اس نے پڑھنے لگا. وہ مالک بن دینار، جنید بغدادی، وہ جو بھی اس دور کے تھے. اب پکڑ لیں گے وہ دور کے نام، یہ دور کے، جو بھی اللہ والوں کے نام پڑھنے لگا. تو بولے جب نام ختم ہوئے تو ابراہیم بن ادھم نے کہا ذرا غور سے سنو، اے فرشتے نیچے لکھ دے ابراہیم بن ادھم ان کا چاہنے والا، محب المحبین، نیچے لکھ دے. کیا کہا آپ نے؟ ختم کر لیتا ہوں. ان ناموں کے نیچے میرا نام اس طرح لکھ کے ابراہیم بن ادھم ان چاہنے والوں کا چاہنے والا ابراہیم بن ادھم اتنا لکھ دے.
فرشتے نے کہا یہ کیسے ہو سکتا ہے، میں اللہ کے حکم پر لکھا ہوں، آپ بولیں گے تو میں لکھ نہیں سکتا نا، آپ اسے منا رہے ہیں، اللہ کے لیے لکھ دے، اللہ معاف مہربانی کر دے۔ بولا یہ نہیں، میں فرشتہ ہوں۔ ادھر سے حکم ہوا تو یہ بات تھی، چل رہی تھی، فرشتہ ایک چیخ مارتا ہے، ابراہیم خوشخبری۔ آپ نے کہا کیا؟ اللہ کا حکم ہوا ہے کہ سب سے پہلے ابراہیم بن ادم کا نام لکھ دے، محبین نہیں، محبوبین میں لکھ، کیونکہ اس کی ادا مجھے بہت پسند آ گئی۔ اس نے کہا کہ میرا نام چاہنے والوں کا چاہنے والوں میں لکھ دے، تو میرے چاہنے والوں کا جو چاہنے والا بنتا ہے وہ میرا چاہنے والا بن جاتا ہے۔ تو بندگان خدا، اللہ کی محبت کے لیے ایک آسان طریقہ کیا؟ محب بننے کا، محبین کے محب بن جاؤ، محبین کے محب بن جاؤ۔ دیکھو وہ دولت ہمیں ملی ہے، نہیں ملی ہے؟ ملی ہے نہیں ملی ہے؟ ہے یا نہیں؟ ایک محب کے ہم محب ہیں یا نہیں؟ تیرا نام بول، لاسٹ میں بول، عبد القادر، زور سے بول، عامری۔ یہ کیا ہے؟ وہ ایک محب کے ہم محب بن گئے، ایک محب کے محب بن گئے، وہ دولت بھی مل گئی۔ اب کرنا کیا ہے؟ بس اس ذات کے شکر میں ہماری زندگی ختم ہو جائے۔ الحمدللہ، الحمدللہ۔ اے نسبتوں کے دینے والے، نسبتوں کو قائم کرنا بھی تیرا ہی کام ہے، نسبتوں کو قائم رکھنا بھی تیرا کام ہے۔ دولت کے دینے والے، دولت کی حفاظت کرنا بھی تیرا کام ہے۔ جو دولت ہمیں مل گئی ہے تو اس کی حفاظت فرما۔ وآخر دعوانا ان الحمدللہ۔ அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்திலே அல்லாஹ் நம்மை கொண்டு வந்திருக்கின்றான். ஆரம்பத்தில் மௌலானா தபீஹுல்லா கலீமி அவங்க பெருமானார் பேரில் ஒரு நாஸ் கலீமி ஆமீரி வல் காதிரி. தபீஹுல்லா மௌலானா வந்து அவங்க கலீமி, ஆமிரி, இங்கே இருக்கக்கூடிய நம்ம காதர் மலா காதிரியும் கூட இன்ஷா அல்லாஹ். அதனால் இவர்களே அந்த கவிதையில் அவங்க சொல்லிட்டு வந்தாங்க, ஒவ்வொன்றா சொன்னாங்க. இந்த உலகத்தை அல்லாஹ் யாருக்காக படைத்தான், இந்த உலகத்தை அல்லாஹ் யாருக்காக படைத்தான், சுவர்க்கத்தை அல்லாஹ் யாருக்காக படைத்தான், ஒவ்வொரு வஸ்துவாக சொல்லிட்டு வந்தாங்க. யா ரசூலல்லாஹ், இந்த சூரியனை படைத்தது தங்களுக்காக அல்லவா, இந்த பூமியை அவன் படைத்தான் உங்களுக்காக அல்லவா, 7 வானங்களையும் அவன் படைத்தான் உங்களுக்காக அல்லவா, எல்லாவற்றையும் அல்லாஹ் படைத்தான் பெருமானாருக்காக, பெருமானாரை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் அத்துணை வஸ்துக்களையும் அல்லாஹ் படைத்தான். அதுவும் அழகான வார்த்தையில் சொன்னாங்க, சஜாயே படைக்கிறதல்ல, அதை அழகுபடுத்தினான் அல்லாஹ். ஒவ்வொன்றையும் அல்லாஹ் அழகுபடுத்தினான். யாருக்காக? பெருமானாருக்காக. பெருமானார் சந்தோஷப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் அழகுபடுத்துகின்றான். சூரியனை அல்லாஹ் அழகுபடுத்தி அல்லாஹ் கொண்டு வருகின்றான். சந்திரனை அல்லாஹ் அழகுபடுத்தி அல்லாஹ் கொண்டு வருகின்றான். வானத்திலே நட்சத்திரங்களை அழகுபடுத்தி அல்லாஹ் கொண்டு வருகின்றான். இதையெல்லாம் கொண்டு வந்து அல்லாஹ் சொல்கிறான், நபியே நாயகமே நீங்கள் சந்தோஷப்படுங்கன்றான் அல்லாஹ். சொல்லிட்டு எஜமா சொன்னாங்க, முக்கியமான விஷயம், கவனிக்க வேண்டிய விஷயம் நிறைய சொன்னாங்க. அதையெல்லாம் சொல்கிற அளவுக்கு இல்லை நான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஒரு ஹதீஸிலேயும், எந்த ஒரு இடத்திலேயும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் சூரியனை படைக்க சொன்னேன் அதனால் அல்லாஹ் படைத்தான், நான் சந்திரனை படைக்க சொன்னேன் அதனால் அல்லாஹ் படைத்தான், நான் 7 வானங்களையும் படைக்க சொன்னேன் அதனால் அல்லாஹ் படைத்தான், இந்த பூமியை படைக்க சொன்னேன் அதனால் அல்லாஹ் படைத்தான் அப்படின்ட்டு எந்த ஒரு படைப்பையும் நான் படைக்க சொல்லி அல்லாஹ் படைத்தான் என்பதாக சொல்லவே இல்லை. எந்த ஒரு படைப்பையும் நான் விரும்பினதுனால, நான் சொன்னதுனால, நான் கேட்டுக்கிட்டதுனால அல்லாஹ் படைச்சான் அப்படின்னு சொல்லவே இல்லை. நண்பர்களே, இங்கே தான் நம்ம யோசிக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்காமல்
அவர்கள் விருப்பப்படாமல் அவர்களை சந்தோஷப்படுத்துவதற்காக வேண்டி அல்லாஹ் இவ்வளவு விஷயங்களை அல்லாஹ் படைத்திருக்கிறான். அண்ட சராசரங்களை அல்லாஹ் படைத்திருக்கிறான். ஆனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகிலே பிறக்கின்ற பொழுது அவர்களுடைய உதடுகள் அசைந்தது. அப்பொழுதும் சொன்னார்கள், யா அல்லாஹ், என்னுடைய உம்மத்தை நீ பாதுகாப்பாயாக. அவர்கள் வாடும் காலம் எல்லாம் சொன்னார்கள், யா அல்லாஹ், என்னுடைய இந்த உம்மத்தை நீ பாதுகாப்பாயாக என்று. அது மட்டுமல்ல, அவர்கள் வஃபாத் ஆகுகின்ற நேரத்திலும் இந்த உலகை பிரியுகின்ற நேரத்திலும் அப்பொழுதும் கூட சொன்னார்கள், காது கொடுத்து சஹாபாக்கள் கேட்டார்கள், ரப்பி ஹப்லி உம்மதி, யா அல்லாஹ், இந்த உம்மத்தை நீ மன்னிப்பாயாக, இந்த உம்மத்தை நீ பாதுகாப்பாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த விஷயத்தை அல்லாஹ்விடத்திலே வாழ்நாள் எல்லாம் கேட்டார்களோ, இப்பொழுதும் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்களோ, எப்படி அதை அல்லாஹ் செய்யாம இருப்பான்னு சொன்னாங்க. அன்பர்களே, இதுல நாம சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, நமக்காக வேண்டி ஒரு உம்மத்திற்காக வேண்டி சொன்னாங்க. எஜமா, ஒரு முஸ்லிம் இன்று பிறக்கிறார். நூறுவன் மோலா உதாரணம் வச்சு சொன்னாங்க. அவர் எப்போ பிறக்கிறாரு? பெருமானாருக்கு பிறகு 15 நூற்றாண்டு காலம், 1400 வருஷத்துக்கு பிறகு ஒரு முஸ்லிம் பிறக்கிறார், ஒரு மூமின் பிறக்கிறார். ஆனால் இவருக்காக வேண்டி அன்றே துவா செய்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிறக்கும் போதே துவா செஞ்சாங்க மௌலாவுக்காக, நமக்காக பிறக்கும் போதே துவா செய்தார்கள், வாழ்நாள் எல்லாம் துவா செய்தார்கள். அன்பர்களே, அவ்வளோ துவா. பெருமானார் எதை விரும்பி விரும்பி கேட்டார்களோ அதை எப்படி அல்லாஹ் தராமல் இருப்பான்? அதனால் சந்தோஷப்பட வேண்டியவர்கள் நாம், கொண்டாட வேண்டியவர்கள் நாம். மூமின் என்று சொன்னால் அன்பர்களே, சந்தோஷத்திற்குரியவன், அவன் பாதுகாப்பானவன், பெருமானாருடைய கார்மானத்திலே இருப்பவன் என்பதை எஜமா சொல்லி காமிச்சாங்க. அன்பர்களே, அதனால சந்தோஷம். நாம் எதை கொண்டாட வேண்டும்? பெருமானார் நமக்கு கிடைத்ததை கொண்டாட வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அன்பர்களே, அதை கொண்டாடுவோமேயானால், பெருமானார் கிடைத்ததை நாம் கொண்டாடுவோமேயானால், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய உள்ளத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காதலின் காரணமாக அல்லாஹ்வுடைய முஹப்பத் நிச்சயமாக அதிகரிக்கும். அதான் எஜமா சொன்னாங்க, அல்லாஹ் தஆலா அந்த ஒரு வசனத்திலே மூமின்களை பற்றி அல்லாஹ் எவ்வளோ சொல்றான், நிறைய சொல்கிறான். மூமின்களுடைய சிறப்பை அல்லாஹ் சொல்கிறான். எஜமா சொன்னாங்க, யாரு சொல்றது? யாரு? ரப்புல் ஆலமீன் அவன் சொல்கிறான். யாரை பற்றி சொல்கிறான்? மூமின்களுடைய வர்ணனையை பற்றி. எப்படிப்பட்டவர்கள் மூமின்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். என்ன சொல்றான் அல்லாஹ்? ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்லும்போது, இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா ذுக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும். மூமின்னா யார் தெரியுமாப்பா? அல்லாஹ் சொல்றான், மூமின்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், அவர்களிடத்திலே அல்லாஹ் என்று சொல்லப்பட்டு விட்டால் அவருடைய உள்ளங்கள் எல்லாம் சந்தோஷத்திலே குதிக்க ஆரம்பிச்சிடும் சொல்றான். சந்தோஷத்துல குதிக்க ஆரம்பிச்சிருன்றான். என்ன வர்ணனை! அன்பர்கள் சொல்றது யாரு? ரப்பு சொல்கிறான். சொன்னாங்க முஹப்பத். முஹப்பத் என்பது என்ன? முஹப்பத்னா எதுக்கு சொல்றது? அன்பர்களே, முஹப்பத்துல பலவிதம் இருக்குது. ஒரு முஹப்பத் அது கூடவே கூடாது, வெறுக்கப்பட்டது. என்ன தெரியும் உங்களுக்கு? ஹராமான முஹப்பத், யாரை நேசிக்க கூடாதோ, யாரை பார்க்க கூடாதோ அவங்கள நேசிக்கிறது ஹராம். இன்னொரு முஹப்பத் எஜமா சொன்னாங்க, அது முபா. யாரு? நண்பரை பார்ப்பது, தெரிஞ்சவங்களை பார்க்கறது, பக்கத்து வீட்டுக்காரரை பார்க்கறது, அவரை நேசிக்கிறது முபாஹது, ஆகுமானது. நேசிச்சா, ஒரு மூமினை நேசிச்சா சவாபு கொடுக்குறான் அல்லாஹ். இன்னொன்று என்ன? மனைவியை முஹப்பத் செய்வது, மக்களை முஹப்பத் செய்வது, தந்தையை முஹப்பத், இதெல்லாம் என்ன? இதெல்லாம் நன்மையான காரியம். மனைவியை நேசிக்கின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அல்லாஹ் நன்மையை கொட்டி கொடுக்கின்றான். அன்பர்களே, இதையும் தாண்டியது ஃபர்தான முஹப்பத், கட்டாய முஹப்பத். அது என்ன முஹப்பத்? அன்பர்களே, அல்லாஹ் ரசூலை நேசிப்பது. இது கட்டாயம். ஏனென்று சொன்னால் எஜமா சொன்னாங்க, அன்பர்களே, ஏன் அல்லாஹ்வை நேசிக்கிறது கடமை. ஒரு கணவன் தன் மனைவியை நேசிக்கிறான், ஒரு மனைவி தன்னுடைய கணவரை நேசிக்கின்றாள். இதுவெல்லாம் ஒரு பையன் தகப்பனை நேசிக்கிறான், தாய் மகனை நேசிக்கின்றாள். இதுவெல்லாம் எஜமா சொன்னாங்க மத்லபிற்குரியது. இதுவெல்லாம் ஒரு காரணத்தினால், ஒரு தேவையின் காரணமாக. மனைவி ஏன் கணவனை நேசிக்கிறா? கணவன் மூலமாக எல்லாம் நடைபெறுகின்றது, அதனால் நேசிக்கின்றான். மனைவி ஏன் கணவன் நேசிக்கிறான்? மனைவியின் மூலமாக தன்னுடைய தேவைகள் நிறைவேறுகிறது, அதனால் நேசிக்கின்றான். பிள்ளை ஏன் நேசிக்கிறான்? தான் பிள்ளையின் மூலமாக. அன்பர்களே, பிள்ளையின் மூலமாக தேவை நிறைவேறல் என்று சொன்னா
பார்க்குறோம் நாமோ ஒரு தாய் கூட தான் பிள்ளைய விரட்டி அடிச்சிடறான். அதனால் இதுவெல்லாம் தேவையின் காரணமாக உள்ளது. ஆனால் அல்லாஹ் நம்மை நேசிக்கின்றான். என்ன தேவை இருக்க முடியும் சொல்லுங்க? ரப்புல் ஆலமீன் படைத்தவன், நம்மை படைத்து நம்மை பரிபாலனம் செய்து நம்முடைய தேவைகள் அத்தனையும் கொடுத்து வரக்கூடியவன், நமக்கு பார்வையை வழங்கக்கூடியவன், நமக்கு சக்தியை வழங்கக்கூடியவன், நமக்கு பேச்சை வழங்கக்கூடியவன், நமக்கு செவிகளை கொடுத்து கேட்க வைப்பவன் அந்த ரப்புல் ஆலமீன். அவன் நம்மை விரும்புகின்றான். அவன் சொல்றான், என்ன சொல்றான்? அல்லாஹ், ஒரு மூமின் என்னை அளவு கடந்து நேசிக்கின்றான் என்பதாக அல்லாஹ் சொல்லி தருகின்றான். அன்பர்களே, எப்போ நேசம் வரும்? நிஜமா சொன்னாங்க, ஒரு ஹதீஸை சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், எந்த முஃமின் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றானோ, மன் அஹப்ப லிகா அல்லாஹ் அஹப்பல்லாஹு லிகாஹு, எந்த ஒரு முஃமின், எந்த ஒரு மனுஷன், ஒரு முஃமின் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்படுவானேயானால் அவனை அல்லாஹ் நேசிக்கின்றான். சந்திக்க முலாகாத்தை விரும்பக்கூடியவன், அல்லாஹ்வை விரும்பக்கூடிய ஒருவனை அல்லாஹ் நேசிக்கின்றான். அன்பர்களே, அல்லாஹ் ஒரு வார்த்தையை சொல்றான்னு சொன்னா, அல்லாஹ் ஒரு விஷயத்தை விரும்புறான்னு சொன்னா, அது நடக்குமா நடக்காதான்ற பேச்சுக்க வேலை இல்லை. ஏன்? ஒரு மனுஷன், நாம நினைக்கிறோம் ஒரு விஷயம் நடக்கணும்னு நினைக்கிறோம், அது நடக்கலாம் நடக்காமலும் இருக்கலாம். நாம் மனிதர்கள். நிஜமா சொன்னாங்க, ஒரு மனுஷனை எஜமா நேசிக்கிறாங்க, அந்த மனுஷன் நேசிக்கலாம் நேசிக்காமலும் இருக்கலாம். நாம் ஒரு மனுஷரை நேசிக்கிறோம், நம்ம அளவு கடந்து நேசிக்கிறோம், ஆனால் அவர் நம்ம நேசிக்கலாம் நேசிக்காமல் இருக்கலாம், சொல்ல முடியாது. ஆனால் ரப்புல் ஆலமீன் அவன் சொல்லுகின்றான், மனிதன், ஒரு மூமின் என்னை நேசிக்க வேண்டும் என்று விரும்பிவிட்டால் நான் நேசிக்கிறேன்னு சொல்றான் அல்லாஹ். அன்பர்களே, இப்போ உண்மையில என்ன தெரியுது? அல்லாஹ் நேசிக்கின்றான், அல்லாஹ் தான் உண்மையில் நேசிக்கின்றான். அன்பர்களே, அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவன் சிறப்பித்து சொல்கின்றான், மூமின்கள் என்னை நேசிக்க கூடியவர்கள் என்பதாக. மூமின்களை பற்றி அல்லாஹ் பல இடங்களே சொல்லக்கூடிய ரப்புல் ஆலமீன், மூமின்களுடைய தன்மையை சொல்லக்கூடிய ரப்புல் ஆலமீன் அவன் ஒரு வார்த்தையில எல்லாவற்றையும் அடக்கி சுருக்கமாக சொல்கின்றான். அவன் தொழுகையில ஒரு இடத்துல சொல்லும்போது அவன் தொழுகையில் ரொம்ப குஷுவோடு இருப்பான்னு அல்லாஹ் சொல்றான். பல மாதிரி அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயங்கள், இவை எல்லாவற்றையும் சுருக்கமாக அல்லாஹ் சொல்கின்றான். வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பல் லில்லாஹ். ஒரு மூமின் யாருன்னு சொன்னா, ஒரு மூமின் அல்லாஹ்வுடைய காதலன் என்பதாக சொல்கிறான். என்ன அர்த்தம்? அப்பாங்க சுருக்கமாக சொல்றதுனா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய இஷ்கு வந்து விடுமேயானால், அல்லாஹ்வுடைய காதல் வந்து விடுமேயானால் அவன் நிச்சயமாக எதையெல்லாம் அல்லாஹ் சொன்னானோ அதை செய்பவனாகத்தான் இருப்பான். அதனால என்ன வரணும்? அன்பர்களே, அமல் செய்வதை தூண்டுவதற்கு முன்பதாக அல்லாஹ்வுடைய முஹப்பத்தை மூமினுடைய கல்வில நிரப்பணும்னு சொன்னாங்க. கல்வில முஹப்பத் வந்துருச்சுன்னு சொன்னா, அல்லாஹ்வின் பேர நமக்கு நேசம் வந்துருச்சுன்னு சொன்னா, இதை செய்யணும்னு சொல்ல வேண்டியதில்லை. ஏன்? அல்லாஹ்வோட செய்ய ஆரம்பிச்சிருவான் மனுஷன். ஒரு நல்காரியத்தை செய்யணும்னு யாரும் தூண்ட வேண்டியதில்லை. ஏன் ரப்பு இதில் பொருந்திக்கிறான்னு மனுஷன் செய்ய ஆரம்பிச்சிருவான். அன்பர்களே, அதே விதமாக ஹராமான விஷயங்களின் பக்கம் அல்லாஹ் எதையெல்லாம் தடுத்தானோ அதன் பக்கம் போவதற்கு மனசிலே சிறிய விருப்பமும் வராது. ஏன்? ரப்புக்கு இது பிடிக்காதுன்றதுனால செய்ய மாட்டான். நண்பர்களே, அப்போ அசல் என்னன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய முஹப்பத் கல்பிலே நிரப்பமாக வர வேண்டும். அன்பர்களே, அல்லாஹ்வுடைய முஹப்பத் நம்முடைய கல்பிலே வருவதற்கு இன்னொன்று சொன்னாங்க அந்த இடத்துல, அல்லதீன இதா துக்கிரல்லாஹு இன்னமல் முஃமினூன் அல்லதீன இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும். அல்லாஹ் என்று அவர்களிடத்திலே சொல்லப்பட்டு விட்டால் அவர்களுடைய உள்ளங்கள் எல்லாம் துடிக்கும்னு சொன்னாங்களே. அப்ப சொன்னாங்க, அந்த மாதிரி உங்களுக்கு ஆவுதான்னு பாருங்க, இல்லைன்னா கவலைப்படுங்கன்னு சொன்னாங்க. அன்பர்களே, அல்லாஹ்விடத்துல கேட்கணும். அல்லாஹ்னு சொன்னா ஒரு மூமின் விஷயத்துல, ஒரு மூமின் அல்லாஹ்னு சொன்னா அவன் உள்ளோ உன் பேர்ல ஆசையில துடிக்கும்னு சொன்ன ரப்பே, என் கல்வி அப்படி இல்லைன்னு சொல்லுங்க. அதனால் அன்பர்களே, அதை கேட்க வேண்டும். அல்லாஹ்வுடைய நேசம் நம்முடைய கல்விலே நிரப்பமாக ஆக வேண்டும் என்று சொன்னால் சுருக்கமான வழி, எவ்வளோ வழிகள் இருக்குது, அதில் சுருக்கமான வழி எஜமா சொன்னாங்க, அல்லாஹ் யாரை நேசிக்கின்றானோ, அல்லாஹ்வை யார் நேசிக்கின்றார்களோ, இறை நேசர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுடைய நேசர்களாக போய்விட வேண்டும். நான் சுருக்கமான வழி என்று சொன்னாங்க. அன்பர்களே, எஜமா அந்த வாக்கியாவை சொன்னாங்க. இப்ராஹிம் இப்னு அதுஹம் ரஹ்மத்துல்லாஹி அலை, நீண்ட சரித்திரம். அவர்கள் தன்னுடைய அரச பதவியை துறந்து அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே சென்றார்கள்.
அரச பதவியை துறந்து ஆன்மீக வழியிலே நடந்தார்கள். முரீது வாங்கிறதுக்கு முன்னாடி மொத்த அரசாட்சியை தூக்கி எறிந்து விட்டு வந்தார்கள். நிறைய சம்பவம் நிஜமாக சொல்லி காமிச்சாங்க. அவங்க படுக்கிற மெத்தையில் ஒரு நாள் அவங்களுடைய பணி செய்யக்கூடிய பெண்மணி ஒரே ஒரு நிமிடம் படுத்து தூங்கிடுறாங்க. நீ படுத்துட்டியான்னு சொல்லி அவங்கள அடிக்கும்போது அப்போ அந்த பெண்மணி சொல்லுது, ஒரு நிமிஷம் படுத்ததுக்கே எனக்கு இந்த மாதிரி ஆகுது, நீங்கள் காலமெல்லாம் படுக்கிறீன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒட்டகத்தை ஒருத்தர் மேலே வந்து படுத்து தேடும்போது அவரை கூப்பிட்டு பேசும்போது, நீ தஸ்பியை வச்சுக்கிட்டு இங்கே அல்லாஹ் அல்லான்னு சொல்கிறியே, உனக்கு எப்படி இங்கே அல்லாஹ் கிடைப்பான், எப்படி ஒட்டகம் உன்னுடைய முகட்டில் மேலே கிடைக்காதோ அவன் அல்லாஹ் உனக்கு. இப்படி பல மாதிரியான சம்பவங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்ததுக்கு பிறகு அரசாட்சியை திறந்துட்டு போயிடுறாங்க. போனதுக்கு பிறகு அவர்கள் மிகப்பெரிய இறைநேசராக, மிகப்பெரிய வலியாக அவர்கள் ஒரு கட்டத்திலே மாறியதற்கு பிறகு ஒரு நாள் ஒரு கனவு காண்றாங்க. சுருக்கம் அதுதான். அந்த கனவுல ஒரு மலக்கு வருகிறார்கள். அவங்க எல்லாத்தையும் பேர் எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ இவங்க கேட்குறாங்க அவங்கக்கிட்ட, இப்ராஹிம் பின் அதுஹம் ரஹமத்துல்லாஹி அலை அந்த மலக்கிடத்துல கேட்குறாங்க, என்ன எழுதுறீங்கன்ட்டு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இது இறை நேசர்கள் அல்லாஹுடைய அவுலியாக்கள் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுடைய பேரெல்லாம் இதில் எழுத சொல்லி அல்லாஹ் எனக்கு உத்தரவு போட்டான். நான் எல்லாருடைய பேரையும் இந்த காலத்தில் யார் யார் வாழ்கிறாங்களோ எல்லார் பேரையும் எழுதுறேன்னு சொல்கிறாங்க. அப்போ இவங்க ஆசைப்பட்டு அல்லாஹு அக்பர் அரசாட்சியை துறந்து வந்தவர்கள், மன்னர் பதவி தேவையில்லைன்னு சொகுசான வாழ்க்கையை துறந்து வந்தவர்கள், அல்லாஹுடைய பாதையிலே வந்து ஃபகீராக ஆனவர்கள். அவங்க அந்த மலக்கிட்ட சொல்கிறாங்க, மலக்கே ஏன் பேர் இருக்குதான்னு கொஞ்சம் பாருங்கள் அப்படின்றாங்க. படிக்கிறாங்க மலக்கு, படிச்சுட்டு சொல்கிறாங்க, இல்லைங்களே உங்கள் பேர் இல்லைங்களே. அல்லாஹு அக்பர். நண்பர்களே, அல்லாஹுடைய நேசர்களுடைய பட்டியலில் ஏன் பேர் வரலேன்ற அந்த ஷாக்கில் அவங்க மயக்கடிச்சு விழுந்துடுறாங்க. சிறிது நேரத்துக்கு பிறகு மறுபடியும் எஞ்சிக்கிறாங்க. கொஞ்சம் நேரத்துக்கு பிறகு எஞ்சி மறுபடியும் கேட்குறாங்க, இவன் கொஞ்சம் பாருங்களேன், ஒன்று செய்யுங்க, ஒரே ஒரு வேலை செய்யுங்க, எனக்காக ஒரு வேலை செய்யுங்க. அந்த இறை நேசர்களுடைய அவுலியாக்களுடைய பேர்களை நீங்கள் எழுதிட்டு வர்றீங்க இல்லைங்களா, கடைசியில் எல்லாருடைய பேரையும் அந்த காலத்தில் எந்த மகான்கள் வாழ்ந்தார்களோ எல்லா அவுலியாக்களுடைய பேரை எழுதுனதுக்கு பிறகு கடைசியில் ஒன்றே ஒன்று எழுதுங்க, இவ்வளவு பேரையும் இப்ராஹிம் இப்னு அதுஹம் விரும்புகிறார்னு எழுதுங்க. நான் அல்லாஹ்வுடைய நேசர் இல்லை பரவாயில்ல, ஆனால் இவ்வளோ அவுலியாக்கள் இருக்காங்கல்ல, இவ்வளவு அவுலியாக்களையும் நான் நேசிக்கிறேன், இதை எழுதிடுங்க. இவ்வளவு இறை நேசர்களின் காதலன்னு என் பேர் எழுதுங்க. அவங்க சொன்னாங்க, இது எப்படி எழுத முடியும், நீங்கள் சொன்னால் எழுதுறதுக்கு நான் மனுஷன் இல்லை, நான் மலக்கு, அல்லாஹ் சொன்னால்தான் நான் எழுத முடியும், நீங்கள் சொல்கிறத என்னால் எப்படி எழுத முடியும் அப்படின்ட்டு பேசிக்கிட்டு இருக்கிற அதே நேரத்தில் அல்லாஹுடைய உத்தரவு வருகிறது. என்னுடைய நேசர்களை யார் காதலிப்பதாக சொல்கிறாரோ, என்னுடைய நேசர்களை யார் விரும்புவதாக சொல்கிறாரோ அவரை இறை நேசர்களின் பட்டியலில் முதல் பேராக எழுதுங்கன்னு அல்லாஹ் உத்தரவு போடுறார். அன்பர்களே, அதனால் அப்போ பாருங்கள், சுருக்கமான வழி என்னன்னு சொன்னால், அன்பர்களே, அந்த பாதையிலே அல்லாஹ் நம்மை வைத்திருக்கின்றான். இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அனைவரும் ஒரு இறைநேசரை சார்ந்தவர்களாக இருக்கிறோம். அல்லாஹுடைய மிகப்பெரிய கிருபை. அன்பர்களே, அவர் பேரை கேட்டாங்க, ஃபைசின்னு சேர்த்து சொன்னார். இன்னொருத்தர் பேரை கேட்டாங்க, ஃபைசின்னு சேர்த்து சொன்னார். இன்னொரு மோலா பேரை கேட்டாங்க, ஆமிரின்னு சொன்னார். அப்போ நாமெல்லாம் ஒரு இறைநேசரை சார்ந்திருக்கிறோம் அன்பர்களே. அதனால் அல்லாஹுடைய மாபெரும் கிருபை, அல்லாஹுடைய மிகப்பெரிய கிருபை, அல்லாஹ் நம்மை ஒரு இறை நேசரை சார்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான் என்கின்ற வகையிலே அன்பர்களே, அதை மதிக்கக்கூடியவர்களாக, எந்த இறை நேசர்களை அவர்களை விரும்பக்கூடியவர்களாக அவர்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை ஆக்கியிருக்கின்றானோ அவர்களை உண்மையிலேயே மதிக்கக்கூடியவர்களாக, அவர்கள் எந்த பாதையை காண்பித்தார்களோ அந்த பாதையிலே உண்மையிலேயே செல்பவர்களாக, அல்லாஹ் ரசூலை நேசிப்பவர்களாக, அவர்கள் நமக்கு எந்த நியமத்துகளை கொடுத்திருக்கின்றார்களோ அதற்கு நன்றி செலுத்தியவர்களாக வாழக்கூடியவர்களாக நாம் ஆகுவோமேயானால் அன்பர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் அந்த இறை நேசர்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவான் என்கின்ற துஆவோடு நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வஸல்லிமூ தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على لا إله إلا أنت يا الله. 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 لا إله إلا أنت
لا الہ الا انت یا اللہ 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 استغفرک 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 یا نافع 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 استغفر اللہ الذی لا الہ الا هو الرحمن الرحیم الملک القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القابض الباسط الخافض الرافع المعز المذل السميع البصير الحكم العدل اللطيف الخبير الحليم العليم الغفور الشكور العلي الخبير الحفيظ المقيم الحسيب الجليل الكريم الرقيب المجيب الباسل الحكيم الودود المجيد الباعث الشهيد الحق الوكيل الكبير المتين البريء الحميد المحسن المبدع المعين المحيي المميت الحي القيوم الواجد الماجد الواحد احد الصمد القادر المقتدر المقدم والاول والاخر الظاهر الباطن الوالي المتعالي البر التواب المنتقم الغفور الرحيم مالك الملك ذو الجلال والاكرام منصف الجلال الغني المغني المانع الله النافع النور الهادي المني الباقي الوارث الرشيد الصبور واتوب اليه يا الله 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 يا الله
اللہ یا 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 نافع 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 صلی اللہ علی سیدنا محمد المحلل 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 وسلم علیہ اللہ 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 الفاتحة اللهم صل على سيدنا اللهم صل على اللهم صل على سيدنا الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد صراط الذين أنعمت عليهم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا
صلو علیہ وسلموا تسلیما۔ اللہم ربنا اوصل ثواب ما قرأنا من کلامک العظیم وما صلینا علی نبیک الکریم وما ذکرنا باسمک اللہ وباسمائک الحسنى الی روح سیدنا حبیبنا شفیعنا مولانا محمد المصطفیٰ صلی اللہ علیہ وسلم ثم الی ارواح جمیع الانبیاء والمرسلین والصدیقین والشہداء والصلحاء اجمعین، خصوصاً الی روح امیر المؤمنین سیدنا علی کرم اللہ وجہہ الکریم، ثم الی روح سیدتنا فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا، ثم الی روح سیدنا و مولانا امیر المؤمنین سیدنا امام الحسن سیدنا امام الحسین رضی اللہ تعالی عنہما، ثم الی ارواح جمیع شہداء کربلا، خصوصاً الی روح سیدنا و مولانا الشیخ عبد القادر جیلانی غوث العظم رضی اللہ تعالی، ثم الی روح خواجہ معین الدین العجمیری، ثم الی روح سیدنا الشیخ محی الدین بن الحسن خرقانی، ثم نظام الدین محبوب الہی، ثم الی روح سیدنا ابراہیم بن ادہم رضی اللہ تعالی عنہ، ثم الی ارواح جمیع اولیائک و جمیع مشائخ السلاسل، خصوصاً الی روح حضرت نوری شاہ علیہ الرحمہ، ثم الی روح عارف الدین جیلانی، ثم منیر الدین جیلانی، ثم الی روح رضیہ سلطانہ، ثم صدیقہ، ثم الی کشور، ثم الی بابا، خصوصاً الی روح ابی السید شاہ محمد عمر عامر کلیمی، ثم الی روح امی سیدہ ممتاز بیگم، ثم الی روح پاما، ثم الی روح سیدہ شہناز بیگم، ثم الی روح اختر، ثم الی روح کوثر، ثم الی حمیدہ خانم، ثم خیومی شاہ، ثم سید احمد صاحب، ثم الی روح شہناز، ثم الی روح حسن مولا، ثم الی روح شیخ علی شاہ، ثم الی روح محمد علی صاحب، ثم الی روح ذاکر، ثم الی روح شاہل، ثم الی روح شوکت العامری، ثم الی روح تجمل ولی المعز، ثم الی روح مشتری بیگم، ثم الی روح سجاد ظہیر، ثم الی روح اسماعیل چچا، ثم الی روح بنیامین صاحب، ثم الی روح قاسم ظہوری، ثم الی روح سارہ ماں، ثم الی روح ناگئی سلطان صاحب، ثم الی خصوصاً الی روح ثبوتی شاہ نور السلام، اللہم ارفع درجاتہ عندک یا ارحم الراحمین یا ارحم الراحمین یا ارحم الراحمین، اللہم اشفی مرضانا کلہم، اللہم اشفی مرضانا کلہم، اللہم اشفی مرضانا کلہم، اللہم ربنا طول اعمارنا واعمار آبائنا واعمار امہاتنا، اللہم طول اعمار اولادنا وازواجنا، اللہم طول اعمار اخوتنا واخواتنا واولادہم وازواجہم، اللہم طول اعمار احبائنا واولادہم وازواجہم، واحفظہم من جمیع الامراض والآفات والمصیبات والبلیات، اللہم ربنا اشفی وقتی، اللہم ربنا اشفی شفاء کاملا عاجلا مستمرا، اللہم طول حیاتہ وانفعنا بطول حیاتہ، اللہم طول حیاتہ، اللہم طول حیاتہ وانفعنا بطول حیاتہ، اللہم اشفی مرضانا کلہم، اللہم ربنا اشفی اجن شفاء کاملا عاجلا مستمرا، اللہم طول حیاتہ مع الصحة والسلامة والعافیہ، اللہم اشفی تبسم ڈاکٹر، اللہم اشفی سید شاہد، اللہم اشفی حسن قاسم شفاء کاملا عاجلا مستمرا، یا شافی لا شافی الا انت یا شافی، اشفیہ بقدرتک یا قدیر یا قدیر، اللہم اشفیہ شفاء کاملا عاجلا مستمرا، اللہم یا شافی الامراض یا شافی لا شافی الا انت یا شافی، اشفیہ بقدرتک یا قدیر یا قدیر، اللہم طول حیاتہ یا محیی طول حیاتہ، یا حی یا قیوم طول حیاتہ، انی اسألک بانک انت اللہ لا الہ الا انت الاحد الصمد الذی لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد، اشفیہ شفاء کاملا عاجلا مستمرا، اللہم احفظہ اللہم احفظہ اللہم احفظہ، اللہم اشفی مرضانا کلہم وطول حیاتہم انک علی کل شیء قدیر، ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، ربنا تقبل ھذا الدعاء بجاہ سید المرسلین، سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔
صلی اللہ علی محمد صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علی محمد صلی اللہ علیہ وسلم۔ ملاقات